عزت مند روکا دوم کینو می سمای بولان کسر سے بازی تے پانی کیو تے خطرناک کسر سے داسنا دا ٹچو دونو کاری مس متانی الکا پھلکا کرن پانی روڈ اگر لوکس کرینو لیکن دا خطرناک کسر اس پانی کی دادی نمامون ات سگا قیمتی ہے جانک باز زایا مسنو تو حکومت وقت نہ خواست مند دادی کہ خدایا پینچ کرنی کا پیسہ دا روڈ دے کم سے کم ڈبل کر کرا کہ دا واقعہ بننے گٹ اللہ پاک اموت بچی پہ نن پان اسا کہ اللہ پاک نہ کو بالکل اللہ پاک نہ کو ننتس کی نصیب لکو کا مگڑا مر لیکن دادی کیڑا گورنمنٹ غفلت تک نما مون اٹیو دا سم دا کوچس منی اس لگو کہ او دا ٹپ کی وتی جانک زائم سن تو حکومت دا تزیہ توجہ اتی مزید گورنمنٹ انتظار ہے ٹھیک ہے ایلو آت سارا مرے اگر گورنمنٹ دا خلائد مسئولی کم سے کم دا سا دا تزیہ کیسم مسئل دا تزیہ جاگے مرنگا نقشم جوڑ مسئولی بائی دی دا ملبائی دا کار فیرے گھرا کی داڑی آڈی تمو کو دا سم روڈ تنگ کی اور دا خس گورنمنٹ خیال بفق کہ دا کسر اندر ملن تاکہ مزید آت سس مفق ات سگ نما مون اٹ سور بولان مخلوق سیلو چکر کے بس گئے والے نندوا کے نارا کے بریک خیر اٹ برے اور خیر اٹ کے روڈ اک نما مون اٹ والے حکومت وقت نندا خواست کن کہ دا نما مون اٹ دا گلائی کو دا ٹننا کو دا بالکل دونوں جاگو کہ اگر گورنمنٹ خوائے کم سے کم چلو دا روڈ اک ڈبل مفس ہے مسئلہ کرے دا گلائی ننی کان بعض مسئلہ مارک دا تزیہ دا ٹننا تزیہ اندا تے گورنمنٹ اگر ڈبل کی اور مننگ کے مشینری ارے ملک سرے حکومت آ کر ارگڑا مننگ کے نندو سرمایہ پیسہ دا ٹیکس کران کر تو دا نزیہ گورنمنٹ اگر توجہ تے نما مون گلائی کو دا بالکل اندنو گلائیو کے بعض خطرناک گلائی اور کئی دارے واقعہ مسنو تو گورنمنٹ خواست اندازی کم سے کم اندا تے ڈبل کی تاکہ قیمتی اجانک بچر